وش اتک کنیں شمارا بلوچی پلیٹ فارم ءِ یوٹیوب چینل ءَ۔ مروچی ما ملا قاسم ءِ شعرانی دپتر پہکیں اشرفی سرا چمشانک دئیں۔ پہکیں اشرفی ملا قاسم ءِ شعرانی دپتر انت۔ بشیر احمد بلوچ ءَ پٹ ءُ پول کرتگ ءُ سال 1987 ءَ چہ بلوچستان پبلیکیشن ءَ چاپ کنائینتگ۔ کتاب 111 تاکدیم انت۔ کتاب ءَ ملا قاسم ءِ 13 شعر ہوار انت۔ کتاب ءِ نام چہ ملا قاسم ءِ اے شعری بند ءَ زورگ بوتگ کہ کوڑواں لیگار نہ بنت پہکیں اشرفی۔ ملا قاسم ءِ باروا بشیر احمد بلوچ ءِ اے کار بنگیجی کارے، بلے صد حیف اے کار پدا دیما برگ ءُ ملا قاسم ءِ اے دگہ پشکپتگیں شعر چنگ ءُ نزارگ نہ بوتگ انت۔ بشیر احمد بلوچ ءِ گوشگ انت کہ آئی ءَ اے شعر چہ بلوچی ءِ پہلواناں زرتگ انت کہ آیانی تہا فیض محمد بلوچ، محمد ہاشم، غلام محمد، اللہ داد، عبدالرحمن عباس، ملا موسی ءُ صالح محمد ملیری ہوار انت۔ ملا قاسم ءِ باروا بشیر احمد بلوچ پہکیں اشرفی ءِ پیشدانک ءَ نبشتہ کنت کہ ملا قاسم بلوچی زبان ءِ نامی ئیں شاعر ملا پازل ءِ کستریں برات ات کہ چاوش ءِ چک اتنت۔ آیانی سر ءُ بن اے ڈول انت کہ چاوش ولد جنگیان، ولد دلمراد، ولد شاہل، ولد شاہی۔ اشاں شیہوزئی رند گوشنت۔ ملگزاریں مند کہ مکران ءِ یک تاریخی ہندے ءُ ایرانی سرحد ءِ سرا انت، بلوچی زبان ءِ باز نامداریں شاعرانی ہنکین بوتگ۔ ملا پازل ءُ ملا قاسم ہمدا نزیک ءَ قاسمی چات ءَ نندوک بوتگ انت۔ انچو کہ ملا پازل ءِ ودی بوگ ءِ ماہ ءُ سال نبشتہ نہ انت، ہمے وڑا ملا قاسم ءِ پیدائی ءِ ماہ ءُ سال ہم نبیسگ نہ بوتگ انت۔ بلے اے گپ راست انت کہ ملا قاسم چہ ملا پازل ءَ کستر بوتگ۔ بشیر احمد بلوچ ملا قاسم ءِ باروا نبشتہ کنت کہ ما ملا قاسم ءَ بلوچی زبان ءِ شیخ سعدی گوشت کناں، انچو کہ چہ آئی ءِ شعراں سہرا بیت، آ پارسی ءُ عربی ءِ مزنیں عالمے بوتگ۔ آ دور ءُ زمانگ ءَ وانندہ ءُ عالمیں مردم باز کم بوتگ۔ قاسم عربی ءُ پارسی زبانانی استادے بوتگ۔ وتی برات ملا فاضل ءِ قبر ءِ سرون ءِ سنگ عربی زبان ءَ ہمائی نبشتہ انت۔ ہمے ڈولا آئی شعرانی تہا ہم باز جاگہ عربی ءُ فارسی لوز کایاں، بلے آیانا انچو بلوچی کالب ءَ ءُ جز ءُ مروارد ءِ ڈولا کماتگ انت کہ مردم اش نہ ماریت کہ دری زبانانی لبز انت۔ مزنیں شاعرانی بابت ءَ اے ہبر پہ الما گوشت بیت کہ آ وتی دور ءُ زمانگ ءِ مردمانی واستا شعر نہ گوش انت۔ شاعر ءِ رژن ءُ ہیال ءِ شہار شہ وتی عہد ءُ زمانگ ءَ باز دیما روت۔ شاعر تہنا دور نہ چاریت، بلکیں دور گندیت۔ ہمے رژن ءُ زانت آئی کمال انت۔ دیمترا نبشتہ کنت کہ ملا قاسم ءِ شاعری ءِ گیشتریں بہرے دنیا ءِ ناپائیداری ءُ بنیادم ءِ مال ءِ جوپہ ءِ بابت ءَ تکانسری ءُ ہلاہوشی ءِ سرا انت۔ اے دنیا ءُ جہان کہ بنیادم ءِ بنکی ہنکین انت ءُ شہ ہزاراں سالاں اشیا را ہر زبان ءِ شہرنویس ءُ شاعراں کوڑہیں دنیا گوشتگ، بلے ملا قاسم چوش گوشیت۔ دنیا استونے بر سر مرداں شنزی، ساہتے گونڈیں یک رگامے جنت ءُ گوزی۔ ملا قاسم ءِ ہیال ءَ دنیا یک جمری پٹہے، یک رہ رواجی ءُ رہگوزی استونے کہ یک دمانے شنزیت ءُ گوزی۔ ہر کس زانت کہ نودانی ساحل ءَ ہچ قرار نیست۔ اے زمانگ ءَ کہ ملا قاسم شعر نبیسگ ءَ انت، بلوچ اے عہد ءَ را ملائی دور گوشیت۔ ملایانی شعرانی یک بہرے پنت ءُ نصیحتی ءُ چہ آکرت ءَ ترسینگئیگ انت۔ ملا قاسم ہم انچیں شعر پر بستگ کہ کوڑہیں دنیا ءَ اگاں کٹئے ہر قدر، حاصل ءُ محصول نہ بنت گوں تو سیم ءُ زر، نیت ءَ ساپ کن ہچ کسی مال ءَ را مہ ور، عاقبت روچے کئیت تئی دیما بد بتر، راہ دوریں ءُ منزلے تہنا در سپر، وعدہ ءَ کایاں اشتر ءُ گوکانی نپر، وارتگیں وان ءُ کاگد ءُ پرنقشیں چپر، مردے آ روچی اگاں چٹئے پہ ہبر۔ ملا قاسم دنیا ءِ زیبداری، مکاری ءُ انسان ءِ رد ورگ ءُ چہ آکرت ءَ پراموشی ءِ کسہ ءَ چش کاریت کہ دنیا ہر روچ سمبہی مثل گل ہزار، توک ءُ تاہید ہارانا بندی پہ قطار، جامگے شاریں مان گورا شیپیت زرنگار، ہر سہب سیری پرہ بندی زیبدار، بے اعتبارے کہ نیستنیں لبزارا مدار، مرد ءُ نامرداں چاریت ءُ درستاں سیل کنت، مان دپا کندیت، مان دلا مکر ءُ پہل کنت، ہپتگے روچاں کدہے تاسیں کیل کنت، دست ءَ بر پشت ءَ جنت پرا ڈنے میل کنت، گیپت تلاکان ءُ دیم پہ دگہ مردے میل کنت۔ اے دنیا ءِ بے اعتباری، مرد ءُ نامردانی چارگ ءُ سیل کنگ، مان دپا کندگ ءُ دلا مکر ءُ میل کنگ، تلاکانی گرگ ءُ ویل کنگ، ملا قاسم ءَ گوں شئیری ازم ءَ باز جوانیں وڑے ءَ کماتگ ءُ گوشتگ انت۔ ملا قاسم ءِ شاعری ءَ شہزانتی ءُ پلسپیانہ جست ہم سرکشاں، چوش کہ اے شئیر انت۔ مردماں امروز ءَ چیا گمناک کنئے؟ یک پت ءُ یک مات ءَ دو چک پیداک کنئے۔ یکے ءَ مثل بلبل ءَ ماں باگ کنئے، یکے تو دائم ہم کنار ءِ زاگ کنئے، یکے چہ مال ءُ دولتاں گنجدار کنئے، یکے ءَ مفلس ءُ گریب ءُ وار کنئے، یکے ماں کوٹ ءُ ماڑیاں سردار کنئے، یکے پہ امر ءِ قدرتاں زردار کنئے، یکے پہ واست ءِ لنکہ ءِ چمدار کنئے، یکے ماں نیلبوئیں زرے اوگار کنئے۔ ما ملا قاسم ءِ شاعری ءَ ایوکا یک جاہے اوشتارینت کت نہ کنیں۔ آئی ءِ شاعری ءَ پنت ءُ نصیحت، دنیا ءِ بے اعتباری ءُ کوڑہیں امروز ءِ نامرادی ءِ قصہ ہست، بلے چوش نہ انت کہ مہر نہ زانت۔ آ مہری شعر ہم وشیں وڑے ءَ پر بندیت۔ وشدلیں بیگاہے شتاں سیل ءُ گردشے، من دچار کپتاں گوں ہمار چمیں مہوشے، گوں وتی ہلک ءِ ہمسراں لال پنچ ءُ ششے، کبگی لڈانیں کرام کنان انت کشماں کشے، منی ہیالانی باتنا کپتا بش بشے۔ پہکیں اشرپی پہ بلوچی وانوکاں ہما کتاب انت کہ ادا وانوک گوں ملا قاسم ءِ شاعری ءَ دیم پہ دیم بنت۔ ملا قاسم کئے بوتگ؟ ملا ءِ شاعری چونیں شاعری یے؟ آئی ءَ اے سپر چون دیما برتگ؟ اے کتاب مارا یک عہدے ءِ مزنیں نامے ءَ آشنا کنت، ہما نام کہ بلوچی شاعری ءِ سرکیلیں ناماں چہ یک نامے۔ بلوچی plate form YouTube channel.